السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ جناب، میرا نام ملک مشتاق حسین ہے، آپ یوٹیوب دیکھ رہے ہیں ملک مشتاق حسین ولاگ۔ اڄ دے ولاگ دے وچ جناب، جتھے جناب اڄ تہانوں وکھاوݨا ہے تھل دے وچ باغ۔ او باغ وکھاوݨا ہے جتھے جناب پاݨی دی سہولت میسر ہے، یعنی کہ پاݨی دی ٹوٹیاں شوٹیاں لڳیاں ہوئیاں نے۔ اتھے ٹٻیاں دے اتے جتھے فصل نہیں ہوندی، اتھے بندیاں بالکل سفیدے دی نئی فصل، نئی اپڈیٹ آئی ہے سفیدے دی، جتھے جناب لاؤ اتھے سفیدہ مشہور ہو ویندا ہے۔ تے اڄ اساں ویندے پئے ݙیکھݨ، پہلے تاں ویندے ݙیکھݨ ٹٻیاں دی صورت حال ویہدے ہیں، پولی ٻہوں ہے، کجا ٻہوں ہے، ماریا کہیں نے۔ ویہدے ہیں کہ صورت حال ایہدی اڄ کہ کتھے کتھے باغ لڳے ہوئے تے کتھے کتھے خالی جگہ پئے نے۔ اڄ ویساں جناب خالی جگہ دے وچ تے تہانوں مشہور جگہ ݙکھیسوں، جتھے بڑے وݙے وݙے باغ لڳے ہوئے، بلکہ حال تائیں چھوٹے باغ ہن، مشہور ہوندے پئے جناب۔ آئیں جناب دیکھݨ جاتے ہیں، وزٹ کر۔ جی جناب، اساں ہݨ پہنچ ڳئے ہیں۔ ݙیکھݨ ویہدے ہیں تے پہلے تاں کجا ٻہوں کھڑوتے دے باغ دے وچ۔ پہلے تاں انہاں صفائی کائنی کیتی، ݙیکھݨ چل تے ویہدے ہیں، ݙیکھݨ کیا صورت حال ہے۔ ماشاءاللہ ٻوٹے شوٹے تے ہن تاں صحیح برکل۔ ݙیکھݨ آہستہ آہستہ نال کیمرہ مین ݙکھائے گا تہانوں ساری معلومات۔ پہلے نمبر تے کجا اتھے پولی ٻہوں تھیندی ہے، پولی دی وجوہات نال اتھے کوئی فصل نہیں تھی رہی۔ تے جناب ایہدی پہلو ایہدی ݙوجھا ماحول نال ایہدی بالکل خاتمہ کریندے ہن۔ وت تے انہاں بندے اے ٻوٹا ہے، بلکہ اتھے ٻکری دا کھادو ہے، ایہدا کوئی فائدہ نہیں۔ لیکن ݙوجھے بعد تہاݙے سامݨے سارا ایݙوں میری بیک سائیڈ تے وی باغ لڳے ہوئے، بڑا خوبصورت ہے، کیونکہ انہاں پولی نے ماری، باغ بڑا وی آئی پی آ، انہاں پولی دی وجہ توں سفیدے تہاں نظر نہ آندے ہوسن۔ بلکہ اڳاں میں ونڄ چل کے وکھیندے ہیں، ݙیکھݨ سفیدے دی پوری 200 کنال دے وچ سفیدہ ہی سفیدہ ہے۔ جتھے فصل نہ تھیندی، انہاں بندیاں بالکل سفیدہ لا ݙتا ہے۔ آئے کیمرہ مین دکھائے گا۔ بالکل میں ہݨ آ چکا، تسیں ویہدے پئے ہو بالکل اس طریقے دے وچ میرے بیک سائیڈ تے بھائی سفیدے لڳے ہوئے نے۔ اے میرے اڳوں بھی سفیدے دا ہک بھائی جان پودا ہے۔ اے بیک سائیڈ تے بھی پودے ہن۔ اے پودا وکھا ݙیو جناب، اے پودا ہے۔ اے سارے سفیدے دی، یعنی کہ انہاں دا بھائیاں دا اتھے موٹر بھی، پاݨی دی سہولت۔ بالکل ساری ایہدی صورت حال ݙکھاؤ جناب۔ ٹھیک ہو ڳئی۔ اے ہݨ بالکل اڳاں ویندے ہیں، سفیدے دی کی صورت حال ہے۔ اس طریقے نال ٻہوں گھٹ ہن سفیدے لڳے ہوئے، اتھے ودھ لڳے ہوئے ہن، کوئی چھوٹا پودا ہے، کوئی بڑا پودا ہے۔ یہ پودا ہے، یہ سفیدہ بالکل اوریجنل سفیدہ ہے۔ یہ اور وزٹ کریں نا، پوری مکمل ویڈیو کے ساتھ ہمارے کے ساتھ جڑے رہنا۔ آج ہم آپ کو دکھائیں گے پورا بالکل سفیدہ، جتھے بالکل ٹٻے دے اتے بھی سفیدہ ایݙا ایݙا ہویا کھڑوتا ہے۔ اس توں بھی، اس سفیدے نال بھی وݙا سفیدہ ٹٻے دے اتے۔ جناب، ویکھاں ویہدے ہیں جتھے فصل نہیں تھی، اتھے اے آ تے کمال کر ݙتی ہے۔ اے بالکل ایہدی گارنٹی ہے جناب، 5 سالاں یا 6 سالاں بعد ایہدی اوسط آݨی شروع ہو جاݨی ہے۔ ایہدی 5 سالاں بعد اوسط بالکل لکھاں روپے انہاں بندیاں نے ݙیݨی ہے۔ بلکہ ہݨ تاں حالت تاں چھوٹا ہے، بڑی محنت کر رہے ہیں لوگ، سفیدہ لا رہے ہیں، لڳاتار لڳا پئے سفیدہ تھل دے وچ۔ تھل ہی نہیں، اپݨی مالکیں دے وچ لا رہے ہیں۔ ہݨ چلدے ہیں ݙیکھݨ اڳاں، بالکل اڳاں دے وچ۔ اے مکمل لائناں نال بے ترتیب لائن ہے نا، ایݙوں میری لائن ہے ہک لڳی ہوئی، ہک میری اس سائیڈ تے لائن لڳی ہوئی۔ میں ہݨ جا رہا لائن دے اندر اندر، یعنی کہ وچ جا رہا لائن دے۔ ربو کیمرہ کر کے سارے پیش پیش کیتی جاوے۔ دیکھیں بھائی جان، یہ سفیدے دی بالکل ایݙی والے صفائی ہو چکی ہے۔ اس سفیدے the line total اس توں اس نال تہانوں وکھائی ہے، منسلک کیتی ہے، کیونکہ میرے بیک سائیڈ تے بالکل سفیدے the line سدھی ہے۔ ایہدی کجا شجا اس طریقے نال ماریا پئے تے بڑی وی آئی پی لائن یہ سفیدے دی بالکل کلیئر ہوئی کھڑوتی، ریموو کر کے بھائی جان وکھایا جائے گا۔ پوری مکمل اس سائیڈ تے بھی سفیدے دی صفائی ہوئی پئی ہے، کیونکہ صفائی ہووے تے اس طریقے نال سفیدے دی ٻہوں خوبصورت ماحول ہووے۔ اگر انہاں لوکاں صفائی نہیں کیتی تے بعد اسی طریقے نال پوری کجے کباڑے دے وچ کھلوتے ہن، انہاں دی صفائی نہیں ہوئی جا جوڑ تے ہو رہی۔ ݙیکھݨ دکھائیں گے، آؤ بہترین نال۔ لیکن بھائی جتھے فصل نہیں ہو رہی نا، لوک اتھے سفیدہ لا رہے نے۔ اتھے سفیدے دی تقریباً 4 توں 5 سالاں بعد انہاں دی یعنی کہ کمائی شروع ہو ویندی۔ حال تائیں تاں چھوٹے چھوٹے انہاں دی پاݨی دی وجہ توں کمزوری ہے، کیونکہ گرمی انہاں دا رنگ آ تے بالکل پتے مرجھائے ہوئے ہن۔ گرمی دی وجہ توں ہی پتے بالکل مرجھا چکے ہن۔ اگر گرمی نہ ہوندی، بادل بارش آ ویندی تے کݙاہݨ وی اے صورتحال نہ ہو سڳدی انہاں دی۔ تے دیکھو انہاں دی موٹر دا معلومات ݙیکھو، ادھر دیکھو، یہ بالکل کلوز لائن ہے، بالکل اچھا پودا ہے۔ یہ بھی جس جیڑھے تے میں کھلوتا ہاں، یہ بالکل اچھا پودا ہے یار۔ ایہدے وچ ساری نمی شمی پائی ویندی، ݙیکھن ٹبی تے ویندے ہیں، ݙیکھن ہݨ تہانوں موٹر وکھیندا جیندے تے پاݨی نال انہاں دی سہولت ہے میسر کیتی ویندی، یعنی کہ پاݨی نال لایا ویندا ہے۔ اور ݙیکھن جناب موٹر، موٹر، موٹر۔ جی بھائی جان جی، یہ جیڑھا سفیدہ ہے بھائی، یہ بالکل مݨ دی کرنٹ وی لڳا ہویا ہے۔ یہ جیڑھا سفیدہ ہے بالکل ایہدی جڑاں شڑاں ختم ہو ڳئین، گرمی دی وجہ توں بالکل مرجھا چکا۔ یہ اس کا پودے کا حال ہوا پڑا ہے۔ گرمی بہت سخت ہوندی ہے۔ چل آ جائیے، دوسری طرف جاتے ہیں، جس طرف انہاں بھائی ہوریں پاݨی کیویں لڳدے ݙیکھݨا، آپ معلومات ݙکھانے ہیں پاݨی دی صورتحال۔ ٹبی نال ریموو سیٹ کریں۔ ہاں بھائی جان، یہ موٹر دا پائپ ہے، یعنی کہ یہ موٹر ہے، موٹر یعنی کہ ایہدے وچ میزائل شیزائل لڑکے ہوئے، اتھوں انہاں پائپ لڳدا ہے، اتھے میزائل وچ پیسن، سارے درختاں پاݨی لیسن۔ کیونکہ موسم خراب آئی اڄ، کیوں نہیں آئے، نہیں آئے جناب، انہاں دے موسم تھوڑی خراب آئی، اس لیے نہیں آئے۔ ݙوجھی موٹر دے وچ ہک ہور موٹر ہے، وہی تہانوں ݙکھیندے ہیں، چل کے آ چلیے۔ ہاں بھائی جان، یہ بھائی انہار دی وجہ توں یہ کلی دے وچ بند آن، ٹھیک ہے، سمجھ آئی؟ یہ جڑاں شڑاں نکلیاں پئین ہک جناب، یہ انہار دی وجہ توں نکل ڳئے، جیڑھے انہار تھل دے وچ بہت زور نال اڄ 10واں ݙیہاڑا ہے، بہت زور نال بڑی تتی لو چڑھ رہی ہے، تے اس وجہ توں یہ نکل رہے ہیں۔ پچھے میرے جناب یہ نکلے پئے، اس نے کلیاں دے وچ بند آن، یہ نکل رہے ہیں۔ دوسرے نمبر پر یہ پودا ہے۔ پچھے میں بیک ونڄاں نا، بیک، پچھے بیک۔ تے ایہدی وجہ نال بھائی سڑے پئے نے یہ درخت، یہ دیکھو۔ بالکل یہ لو دی وجہ توں سڑ ڳئے، انہار دی وجہ توں سڑ ڳئے۔ اس طریقے نال ساری لائن سڑ چکی ہے۔ ہݨ ݙیکھݨ چلدے ہیں، ہیٹھلے پودیاں دی صورتحال ݙیہدے ہیں۔ آئیں۔ بھائی جان، بھائی جان، یہ پودا بڑا خوبصورت ہے، بڑا پیارا لڳ رہے۔ بہت اچھا ہے بھائی جان، یہ سفیدہ بڑا VIP ہے، بہت خوبصورت ہے، بڑا ایہدا تنا موٹا ہے، پاݨی شاݨی لڳدا رہے، موٹا تنا ہے بھائی، یہ بڑا VIP تنا ہے۔ انشاءاللہ ایک اللہ تعالیٰ انہاں رنگ لاوے۔ تے ݙیکھݨے تو سارے بڑے خوبصورت ہے، نظارے انہاں دے آ رہے ہیں، چھوٹے چھوٹے پودے نے، یہ چھوٹا ایک پودا کھڑا ہے جناب، آگے آئیں۔ اڄ تاں بہت خوبصورت ٹبیاں دا ماحول ہے، بڑا چھوٹا سا پودا ہے۔ یہ انہاں دے نال، انہاں دے نال لڳا ہویا، کیونکہ اتھے مݨ دے اُتے اڄ پریدا شریدا رہے، اس ہمت نہیں ہاری۔ جیڑھا ہمت نہیں ہاردا، اس طریقے ہو جاندا ہے۔ تساں بھی جناب جیڑھے ویڈیو بݨا رہے ہو چینل دے وچ، تساں ہمت نہیں ہارنی، ٹھیک ہے؟ اپݨے چینل نوں چلائی رکھݨا ہے اسے طریقے نال، جس طریقے پودا اتوں اٹھے آندا ہے، اس پودا تے اس پودا ہکے دیہاڑے لڳا ڳئے۔ ایہدے کنل دے وچ آ کے اس ٹائم پری چکا ہے، اس اپݨی ہمت نہیں ہاری، یہ آہستہ آہستہ اتوں اٹھیندا آندا ہے۔ اوہدے نال انشاءاللہ ہک دیہاڑے یہ مکمل ہوسی۔ ایہدے وچ ہک چھوٹا پودا ہے، انہاں دے نال ہے۔ بالکل چھوٹے چھوٹے پودے نے۔ انہاں ہمت نہیں ہار رہے، سک نہیں رہے۔ اللہ انہاں طاقت ݙتی آندا ہے۔ بالکل اسے طریقے نال یہ بالکل وسن، اللہ انہاں کامیاب کریسی۔ تے یہ بالکل سائن فصل ہک ݙے ضرور ݙیسن۔ یہ سارا باغ دی اڄ تہانوں وزٹ کرا چھوڑے، چھوٹے چھوٹے پودیاں دا وزٹ کرا چھوڑے۔ انشاءاللہ اللہ تہانوں وسدا رکھے۔ جناب ساݙے چینل تے آئے کرو، ہمارا چینل ملک مشتاق حسین ولاگ ہے، یہ تھل the channel ہے جناب۔ ٹبے شبے دا ماحول وغیرہ، بارشاں دی صورتحال، فصلاں دی معلومات، سب دی اپڈیٹ ݙتی ویندی ہے۔ ماشاءاللہ میری چینل تے 66، 67 ویڈیو ہو گئی ہے، کوئی لائک اور کوئی ویوز نہیں آ رہے۔ مہربانی کریں بھائی جان، ویوز اور لائک لے آئیں، آپ کا شکریہ ہوگا۔ Thank you very much. آپ کے ساتھ بھائی ہوری جناب حاضری ݙیسن، ماشاءاللہ، جزاک اللہ خیر۔ ٹھیک ہے جناب، اوکے، اللہ حافظ۔